السلام علیکم سنگتا خوش رہے جوڑ رہے اللہ میں خوش دکھے پین خیروانی جوان جوڑ رہے نماک مہربانی بھاد ننے پی تینا سب تیرا کیری تو تینا انشاءاللہ تعالیٰ نن میں چونکو قصد بین فینن میں اسے بندہ اسا سکت آنا ایرا زائفہ سرک جاگ کو کمر اسی تا سکت چونکو برانڈس مونٹی تا سکت تو ہن ناڑے افتا ٹیم پاس میں سب قدرتی از دو ایرا مہمان مسوی ارادا سا فاسنگ ارادا مہمان تیم جاگ کی نن بھی ہم موسی بندہ گون اور سلا آرے زائفہ نا ہن نامس کی دو نن پیشن برانڈا تی خاتی مہمان تی تاٹی جاگ کیم کی انتے کہ اڈو کیا مفض مہمان ہو تو آخر جا شاہر مہمان تی کی جنداغ تا پیشن خاتر آخر وقت سے ہم نیانی تینا سوینا خیال بھاز مساری تینا پائی کن تو حق ادا کرکو دا پائی بعد وقت مہمان تا تی خاتر نو انیو حف آرام کرکو رب مہمان پھگا کارک پایا مرف اور بھاز تنگ کرت پیدا سازنو کر بھلا ہم تا تی فریج ہے فریج نہ بائی بردا کا لیٹ تا لگی کو اور مہمان خات چکو تو گوڑا برک اگر آکے مہمان سمائے تو گوڑا ٹھیک ہے تو دا ہے نا فریج نہ بائی حفی بردا کرے ہو رہا کا خات چکو بس پہ خات چھانو تو آخر اور تو حق ادا کرے جٹل میں بھلا یہ لو نیانی پہ کنا انت گنا سے خر کنا بھی حق کی پورب کرک پائے بھی وقت مہمان کو انیو حف آرام کرک دوں کپ پکن تو پایا پائے بھلا ہن بھلا ہم فریج نہ ہور لائٹا ہور تا خات چھانو تو ٹھیک ہے تو دا ہے نا لائٹ بردا کرے ہیں بس پہ لائٹ تو لگے کو اندر یعنی خات چھانو کھلتا تو بس اونا بھی حق ادا کرے اگر خات چھار صاف تما صاف ہونا تو بچ مس مہمان کو تو مہمان تو نصر توار کرے کہ اس تو زبردستی ملاس مسن کریں ملاس سے دونوں تنگ کریں کہ حداں پیچھے پائے بد بخت فریج رہا نہیں تو ہم کا دیر کنتا ہے بھائی دیر یعنی کنتا ٹھنا خاطر کہ ہر کزاڑا دیر کنگا کا نہیں دیا تو لگا سا تو یہ مجبور مسر گھوڑا ہو رہا دیا لگا گا گھوڑا یہ ملاسی برداشت کہ